عالم ጨካን ወሳድት ብድንገት ምንን ከይሓሰብካስ ሕዛት ካሸተት መዓዝ ምዃኑስ ዕድመኻ ዘይግመት ብዓይናይ ትርአ ባበይ ከም ዝመጸት ናብ ሓዋ እታውት ናብ ስቆለ መሬት طحرين مدري بدل مدير أول كله مسالفك أبيت إنك حسن مثل لاي علم نمريك أنزو حكس قلبي فكاني روحك وزو حويتها سلام كبرى تخاتات مدبي أبزلخمو سلامكم بزح مباركسنا له مع انت مدبي كمزي أبزار السنة بز فيديو تكاتات له زلخم يكون نيبا حق إيه بتعمي زحزنك مرير حزن بقى ببزوت أنا يو كنت أفق بتعمي زحزنك خبراتي فات إزقاقر أملاخ سدتنا يحتصر النمبر بفلاي إذا بحر زياء يحواتنا ودي آتلنا نيبا حق حجر ما بعلت إسران حموشتن ورح 4 خلتشن إسران حموشتن كاب ليبيا ناب إيطالي كتمت أب زحاسوبتلو ناي حدا ساعت كبابي حدا ساعت مستوقع عزت حلا اتاجالبا مالتي بزحاتي حواتنا خا أب ساعت زي مويتومن الله بالطعمي زحزن أب تيك توك ببزحي بفلا أب تيك توك شارك بحال ناي حواتنا منكسا سمياتي وارسكم كبلوم ببزح نرئ لنا بطعمي زحزنكا ناي ليبيا كمو دما ناي يمن ناب يمن كخدو ابت بحر دما بوزحات بفلاي إثيوبيان بوزحات تغارو مويتوم بطعميو بقى نفسخاس كم جلز قبركا تريساتات اب تيليجرام مسرا اخو انا ناي بحق سنبيده اب ساعات زدما مسلتاتهم اب فيسبوك يكون اب تيك توك شير بلولو ببزح الشرب بهالله بالطعم ناي بحق يحزنك بك كنداي كرتت يلوم نفسي لو يتأس درابيتي كلوت يلوم بزح تصفى رأي زنبورهم مساكين أبنوس عدميهم ناي بحق بالطعم يحزنك موتهم كتسمع كلها إذا ما بليبيا زموتو يحواتنا نبعلو أب سهارة خنداي كرتت زباليهم أب ليبيا خنداي كرتت زباليهم كبراتي وات كنداي شجرن مكران زرعيهم بالطعم يحزنك ناي بحق زغل شجرن مكران ريوم زغل شجرن مكران ما أسرتن مجرفتن يحلفهم جن أبحري تأفيهم مويتهم كتسمعن كلها ناي بحكي إذا حزنك ناي بحكي بالطعم إذا حزنك نفهم سموتي حواتنا زقابير أملاخ منكسة سمياتي وارسم نملا سدرابيت دماز زقابير أملاخ ملو متسنن عن حيلين يهبهم مساكن سدرابيت بك أي زموت اللو مخان تحقوصلو زمنن جزيان بتسحنا خبراتي وان سدتنا يحصر لنا دا انبر ببز خدنا ينطفى لنا عد سب اتين تبلكا اوروبا اتي تبلكا امريكا اتي تبلكا بچنقاتن بغلن سب نفسي يطف بطعمي زحزنا كان يبحق بفلاي مسدرابيتا زمتت سدرا مسراحو بطعمي حزينه ادم صدقا مويتا مسمعحو بطعمي حزين ابزنا حجي قالت اسران حمشتن ورح 4 ابزنا ليبيا زطحالو مالتي مسوم مسدقا نيرا مسدقا بطعم تحزنك بقى بطعم بحق ازي زمتايو نزمت علينا انا بحق خبراتي ها زغابير املاخ ناي بلبي اندي سدتنا يحصرلنا بقى فلاي ليبيا بقى ابز تيك توك سي شارك بحال جاليري بزحات زاتو مالتي اتينا لنا تمسكن غويتا غلزو بطعم بقى يحقوس نيرا حجي زخت سمعوا لها بطعم تحزن مبر موتن قالن كم زلو سلازفلت اتمنقدون سلازفلطو بليبيا اتيوم
إيطالي بتحم إيطالي أتيم كسمعن كله بتعمي حجوسي بقى مقص صار السنة بتعمي زي حجوس أب تيك توك تري وتقول ببزح الشرب لله بالساعات زي ليبيا أتينا لامبادوزا بتحنا دو قال ملا قال زلو ببزح نبي حاجة بتعمي زحزن بليس دمان حتى تخيلوا مسدك خنقلة زيت ما تأخبرات واحد مالت ببينكم عدلكم أنت تريو زحشة وين سمعني نبي لبي بفلاي كم زي أماكنها أبقى ملسي بك بزيادة أملاخ بعلي حلو ناي تازبلا معلتي بستفل عليه مخنات كابز عالم بموت كتفلة تخلي هاجن بستغال نامت أنسبك عن أنكا كم زي مستدرابيتنا تأكيبنا جلس أب كم زي عين ريسك زلوا نجاراتي تزين سك الكوين سمعنا ندري تايم مخبلي بحكي بلبيه بتعمي حما تسمين لبيه تسيرانه مصدق كم زموتت ويكا خمس حالة مستمعه بتعمي حما تسمين هو براتيوان نبي حكي بتعمي حما سمعك مصدق حسبه بس كلتا دقيقة 3 دقائق كتقف بتعمي حزب بزيادة كبراتي حوات نزموتو زغابي راملخ منقسة سمياتي وارسم عبحق في يوم برم نملأ صدرابي دما زغابي راملخ ملؤ متسننا عن حيلن يها بومبر ازي كبيري بحكي نليبيا نبقس زلنا حوات دما بليس تنكو ناي بحكي نتوم حدا خلت ازو قصارو قنطارو زاتو زلو عين رأي بزح سبكا اب ليبيا كندي عمت غيرو زسقالو بزح بفلاي ابز غزي زي خمت قدم يلن كبراتيوا بتعمي حما زلو كبير عند انتي مخن بلينا انا املاخ مساخم يخون اب ليبيا زلوخم اب سدت زلوخم اب افريقيا زلوخم يحواتنا ناب أوروبا أخذ موت تحسب زلهم زجاجير هملخ مساهم يخون أجهم تصلت كبار زي كبير زلني كابتا عزيو دس بلني بهالتاتنا كنعقبه زلنا كل سبب ما كريو زلوا كسعبه زلوا فيديو دما أب إيرتريان ميديا نيتورك استزرقهايو أبو كيدكم ملو تحسوا بزيادة رأيوهم إيرتريان ميديا نيتورك كم زع عينت فيديوهات كزرقهم كله دما بليس شير نبولو بفلاي عبد سدت زلو كريو كخلالو تبهال الناس خنعقبهم زلنا مهنياتو ناب سدت مسوت انا بقى تبهال الناس بب غيزي بب قرب نطفو ينازلنا بحق شمكي انا راهيل مبراهتهم يزبحال تقماطي تعدايه بناي زودي حزن بطعمي وحماق تسمعني بن كل غيزي فقاد املاح كلنا موتينا ابز كم زخجاتهم كله ولا تكحساهم خالق يكونس بناي زابير أملاخ فقاد انت خوينس كاو تقبلك عدرس لازخنا زقرع نحنا كل جزيناتو فطرات لازخنا نعود رايبك أباري خنا تمز ترفو دكيس باري خساسين ونعيد أقاط عنا هيو زابير كعلني بحالنا خمي عرقازي كل سبت حقوش تبحالنا بتعمي بقول قدسن حسابي ولدنا مع خندي حداقات مخانم مع خندي لوهات مخانم اتباهلنا مع خندي كبر مخانم بزح سب عالم ملؤ كتصعبوا زلوا بالي ورق زخونه بالي زلنا غار نفسي كتبلع مالت ناي بحقي اندي كبيري بلبي كما يوعلكم دحان دلهم الراي مجمريا انكو عملو عرق قبرو كمت بحال تصنحي اتي بعال منكينا قتلي لي وفرن اتقلعان غزار سو قتلي لي وفرن انتي دانا ياغاطاميو ويكا غنفصانح نزق قمت اتيوم كازم سدرا بيت موتي نحنا انت خنغبرو مينا اتنسم زغبرو زلو ويكا تزمصو زلو ويكا تزغربو زلو واغا نايتي كنحنا خنطفو حسيبنا زلنا اي ግን ዋላ يطفو እንበር ገንዘብ ወላድካ በገንዘብ ዊስለዜሽንን እንታይ ዳ ንግበር አኮታት ይኹን አቦታት ይኹን ጎረቤት ይኹን አበይት ዓዲ ይኹን ለባማት ይኹን ካህናት ይኹን ኩሎም ተራዳዲዮም ካ ምሕረት ኢና ንብሎም ኢሉ ምክንያቱ ነቲ ዝሞተ ውላድካ ብገንዘብ ትትክኦለኻ ማለት እዩ ምክንያቱ ኮነይሉ ንዘይቃተሎ ጋር ነብሲ ክትበልዕ ኣዝዩ ከቢድ እዩ ብሓቂ በባህልና አይፈቅድ በሃይማኖት አይፈቅድ ብድኾነ ነገር ማለት እዩ ሰብ አይፈቶ እዝጊ ፎቶ እጂ እዞም ስድራ ቤት ሰናዓፈን ዓዲ ቀይሕን ድማ ኣዝዩ ደስ ዝብል ስራሕ እዮም ሰሪሖም ብሓቂ ናይ ብሓቂ ምሕረት ይሃብኩም ቀተልቲ እውን
ንስኻትኩም ዝገበርኩሞ ንስኻትኩም ዘጥፋኹሞ ባዕሎም ክትንትንዎ ፀኒሖም እዮም ስለዚ እዚ ከዓ ዝነበረ ባህልና ዝነበረ ኣጋባብና ስለ ዝኾነ ንስኻ ይትጋእ ንስኻ ይትፍጋእ ስለ ዝኾነ ዋላ እውን ባህሊ ናይቲ ሕብረተሰብና ኮለጉዛይሲ ብልዕና ጎጎ ዘረባና ሕደጎ ሕደጎ እዩ ስለ ዝበሃል ግደፍ ግደፍ ኢልካ ምትራፉ ናይ ብሓቂ ፅቡቅ ነቶም መወቲ እቶም ዘለዉ ትርፈሰና ይግበረሎም እቲ ሓውና እውን ንጥዕና ንመዋእል ገይሩ ندقوخن نزوم سدرا بيت زياتهم خن زحبحبن زنابن فقرن سنيتين زوردلهم يقبرلنا ناي بحقي كل أبزلغاني أزي حبسي قال كابرحوخن كاقربان ممساخم نزو قداي زم عرافكم جزيهم قتلكم جزيهم اسويكم انتخاب اسمرادي انتخاب دقم حريريو استفلا لي حلفتي قداكم قديفكم ممساخم كا ناي بحقي خي مسجنا خنحلف ايندلن بسم من محدار نؤزبا بحفشه أجتامي ولادهم بناي حدقة ماكينة عارفوهم مالتي فلاي ماكينة نحر هاليات كارما بقى تصولت جاكا هتوت زلا كاميرا عزي كبيرين كل هنا خجات ما يخلي نقول لسه كجات ما يخلي نبي حكي أجي نعهون كجات ما كازخل إذا حدقة نخلوت سبات كم زجيرهم منا أبدك أنا هم زجات مميلكا نهاند بيت حدقة سلزوخنا قار نفسي كتبلع مالته عزي كبيريو ببهلنا فوقدا يكون النبي بحكي حزبنا زقبلو عينت تايب بهلا يكون إذا عركجن مقصلتا نايتي قدم حجز نبر عركي نحنا قاطامي كوني يبولوخا بزح نغرات ابزنو زواتات ابز 2 عام 3 عامات قاطيميو نابنت حدا ودي ابزال اللي غزاو تنازلو حدا ودي عد حرقص ودو بمنكنا تهاريمو جن تحدنت تفقري تي هاجراونت تبحاده معباين بحاده مخسكواسن نتهاجر بحاده ممصان نزي اقمت اتيوم محيرمم ناي بحق تحقسنا اذا بحال اذا دما خنعقبو يغبئنا كمز عينت فيديوهات كنرئن كلنا دما شارك نغبرو يغبئنا عالم ملو كريو حزبنا بملو بفلاي ز ابسدت زلو اذا ورق زخونه بحالنا كريو كخلالو خبراتيوات كنعقبو خنكلالنا بديرو ناي مانيش من يرو ناي تخوندا عنيرو ناي تخوندا خا تمساسالخم حجون ندحر منكنا اللي هكا توفر ندحر خونكا حدغا هاغاطمكا قدنتيو جمال زبال حوناون ابزناي كباب دقم حاره نالبات على ود بيچر ابتخطو سلازخون ريو مخونو سبقتيلو እዚ ኩሉ ህዝቢ አድረምሪ مخيدو حدا ابو قشيم ابزلو قصالي لمن خد نيرمسي وا كمي زناي عد قيح نحنا دا حدا እንዳልና أب حزنا حدا أب حقوسنا حدا أب كل حدا سلازخونا بحدا ينرد كومس لازخونا ينخاني كلنا مسئنا نسخاتكم كاز كل حدا نتنفقرن زلوكم نحنا خمسخاتكم فقرن سنيتن كنقبر ود تقالا ايو ابو يمصا خب عصب مسمصه نحنا نمحرت نقبر لكم هنا محرت غيرهم لنا خاني هل نغزا رسوزنا اب نعل تزقاطمنا خا زخا موتيو ماكينه سبرقيصا زخا بعرق خاته دقيس خاني سلازي ባህሊ ጽቡቕ ባህሊ ነጊሱ ዘሎ ኣብዝኑ ዘባ ዓድቀይሕ ናይ ብሓቂ ዝምስገን ከምታ ኣቦታትና ዝብሎ ቀታልያይሲ ለባም ይግበረለይ ኣነ ዛ ትግርኛ እዚኣ ፈፂማ ይፈልጣኒ ነይረ ግን ገለ እንድሕር ጓኒፉካ ዋ እታ ዝቀታሊኻስ ለባም ይግበረልካ ዝተቀታሊኻስ ለባም ይግበረልካ ክብልካ ከሎ ናይ ብሓቂ ሓያል ዝኾነ ትግርኛ ለባማ ስለ ዝኾንኩም ኣስተውዒልኩም ትርኢ ስለ ዝኾንኩም ብዙሓት ተጋደልቲ ሓለፍትን ዘለዎ ስለ ዝኾነ ካህናት ወራውዝትን ዘለኹም ስለ ዝኾነ ተማላሊስኩም ነቲ ኩነታት ከም ዝድቅስ ጌርኩም ካብታ ኣዝዩ ደስ ብለካ ባህልና ሓደ እዚዩ ጋር ነፍሲ ኣይብላዕኒ ጋር ነፍሲ ኣይትበልዕኒ ኢኻ ናይ ብሓቂ ምክንያቱስ ብገንዘብ ኢኻ ውላድካ ብ7 ሚልዮን ይኹን ብ10 ሚልዮን ይኹን ብ20 ሚልዮን ይኹን ኣይትከኣን እዩ ወረይዳ ኣይተምፅኦን ኢኻ ጋር ምቕባል ከባህልና ድዩ دحن أنا مسفصم حدقة دايم تأمبر مزوم موتي حوامي أكلومي بندادي حوامي بندابون حوامي بس بكباب مالته نربات إيرتراويان كلنا حواتنا روح سبي بلنان أبوزح بالن لمدن تتمرنا هنا جن تي كباب زبال نجر الله بصدري ما داوب تعدقون كاب مبال بدي بابو الصبيم زبط صحوني مالته جن كم يكون كنانه بباري حدقة مستفزمة وي مستبالة كذنا تمواتي ميتلو أتي ترى فسبك عبيه وتو حدقة كيبت سعمنتان نمتصننا عيناتو قاينا نحنا
تبالن لمدنا ولدنا خانسيو تزمته ميتو لحنساب عين رهبنا تسترفه سعبين كيف تصمجن نع قدف قومي كونن قسبل رقبل انت اللي هذا اللي هيوت تفصمه اي تسئننا سلازي بمبال نتسب الرقاقينا ابزلو بصحنا زلنا بصحيتك بصحنا نولادك موت دما بو ገንዘብ ክትበልዕ ድማ አዝዩ ከቢድ ናይ ሓቂ ይልክ መካምበር አይብለካኒ አይጣመካኒ ስለዚ ትጋር ምብላዕ ኣብ ሕብረተሰብና ወለድና የጽንሕዎን ጋር ምብላዕ ማለት ስም ምብላዕ ሓደ ጋር ተስካር ውሉድ አይብላዕ ወላዲ ኢሎም ደራፎካ ይደርፍዮም ተስካር ውሉድካ ንክትበልዑን ጽቡቕ አይኮነን እዚ ወላዚ ሚልዮን እንተ ተከፊሉ አይምለስን 7 ሚልዮን እንተ ተከፊሉ አይምለስን قدف هيوت أصابعت أنت تقرطفها بجنزب أي تركبني عب مبال بمرة زوم كبرات ولدنا يزول ولاد سواء بندبهم بنداده نحنا ولادنا بجنزب سلزين رغبه كنا يلوك في السم أي وفرن كنا يلوك قتل أي وفرن بمبال عبز غنا معرت حيوم إذا معرت زكاة ترى إله إذا ترى حيكون عندنا عبزون الزواج بزحيب أنا نبع عليه شو عدت شو ما أنت نفسي كم زعج عرف الله أبن علته ماكينة زب صحته حدقة سلسة عديثات ميتن بحدقة بكم زعجي بقرفتح بناسا بحونات توديو أب تخندع كومو توديو أب جراماتن كومو توديو أب أفل باون ناي ماكينة حدقة أب زغور بجزء بكمو إذا حبرتها سبزي زهز بزي هزيو بروخن فكارن حيوين زموت أو زفلتن جنزبك مبلعمبر زي جنزبك حاتيات مخانو جنزبك زوداء مخانو سلزفل زهز بزي أب زهز بزي مولادنا من برنان نحن ها كي تلشينا كي حفرنا نابعرقي تقاينا سبات نابنبر نملس سلازي ناي بحق إذا فيديو مسرع أخوة بالطعمي داسيلني زي كبر زخانة بالنا دما خنعقوبة يقبلنا سلازي زي بزهز بزي نقع نحن حزب خوانا نحن نقع وكابت ولدنا سلازي نحن يكوننا نعرقه حنبرتو بارياتو دلياتو سلاز صنحي انت زي كوينو نحن كيلنا يكوننا نسخاز قدف سخاز قبر نبلو تزب صحابو مهنيات انتايو دلياتن حلنان كاور الشا ولد صنعي بارقه كم زيغيرو يرمن يعرقن دحروز بزح حونتن مردان مغنا عنكا يمص ازي بزح زغنا صقاتات كابتي بحيلي ازي هابني ازي خبلي ازبل تبحونت زغبر زلو تاريخ اب دحروز زغبر وشطاو مدبباسن وشطاو متحللاون وشطاو مفقارنكا ازي زلعلو خوين نرخبمو بزغا كيچلچينا نسرح المحجونا ابن عندهم زبال ماكينات قلبي 4-5 سميتم كوموتات ادقسنا سلازي كبرن مسغانا نكون እግዚአብሔር احنا نحقس زلنا عدمه ولا ناشتنكون እቶም ሰባት ሰምዑና ከመርዓት ሃይማኖት ኮና ጋዝ ነገር ዝዕየና ስለዝኾነውን ከና ዓየሉ እግዚአብሔር ክድግፈና ፍቃድ ይሁን በዝኸን ቅጽልና ካብ ሓደጋን ሞትን የድሕነና ሕድገት ከ ዝበሃል ነገር ኣሎ ሓዳጋት ክንከውን ከም ዘለና እዚ ኣብ መጽሓፍ ቅዱስ ዘለውን እዩ እጂ ንባኣሲና ንንሕድና ኣብዛ ኣብ ስደት ዘለና ክንባኣስ ንውዕል ኣለና ግን ሓዳጋት ከ ክንከውን ክንክእል ኣለና ክብራት ይዋ ሓዳጋት ክንከውን ክንክእል ኣለና كبرات أبوات كبرات سدرابيت أبز قدمي بدحري بكل بطا كلهم عبيتن جزفتن ممهران لك أونتن هم زلهم زخنا ما قدهم تبقى شيء زرعي زبلو ودو زرواي تزاريبو جن نمرقام زأكل نشتي كزارب فقعد ما هبكم كبرات هابلي بما سرتو نابتي قدم زبالة من قد خنت انتقينا رجز تودينا إنا ولادنا انتاي كخون نصبي نيرنا نخون هطور حارستاي دوم خوني هطور بايلوت دوم خوني هطور دكتور دوم خوني كله نعوز قبع مزس تشكم نيرو جن إزقا بيهر ندحري معالتي ينوح زي صحافكا تقبر نجار ولا حانت سلازي اللي إذا بهير فريدو ولادنا بعشلو نابت كلنا نخدو بايتا كيدلو سلازي بؤنت مزنو إذا أكل كا ميتنا الآن بلا النمبر مماوتي معاهم زمسل مماوت كا إذا بهير سلاسي هيومنا سلامنتاي أبتزأتنا آتيهم أبتتكزنا تكيسكم أبتزحزنا حاجتكم
ኣብቲ ክነውፅኦ ዝሓሰብና ወፃእታት እውን ዝያዳ ድርብርብ ዕፅፍፃፍ ወፃእታት ኣውፂኹም ውላዶም ብሓደጋ ሞይቱ ሕድገት ገይሮም ብጣዕሚ ደስ ዝብል ኩሉ ሰብ ክስዕቦ ዘለዎ እዩ ስለዚ ክቐፅል ኣለዎ ባህሊ እየ ኩላህና ድማ ነዚ ቅዱስ ዝኾነ ሓሳብን ባህልን ወርቂ ዝኾነ ባህልና ክንዕቅቦ ክንክእል ኣለና ኩላህና ውላድና ብገንዘብ ዝትመን ውላድ የለን ብገንዘብ ዝትመን ህይወት የለን ናብ ገንዘብ ተመን ናብ ገንዘብ ኢልና ኣይንሓስቦን ኣይንእድኖን ኢና የግዳስ ብተዘዋዋሪ ቢሉ ኸማን ካብቲ ክንጽበዮ ዝግባአና ነገር ንላዕሊ ብዙሕ ኣበርክቶኹም ኣበርኪትኩም እንዳባ ድሓር ከዓ ኣሕዋት ኢና ስድራ ቤት ኢና ኣግለምዑት ኢና ዓዲ ቀይሕን ሰንዓፈን ኢና ዓዲ ወገራን ገለባን ኢና ኣብ ርእሽኡ ሓውና ደስታ ኣብ ዝናሃና ገዛ ኣብ ዝናሃና እንዳ ብዙሕ ዓይነት ኣስተዋፅኦ ዘለዎ ወዲ ሰብ ሕያዋይ ብሩኽ ተላኣኻይ ተኣዛዛይ ሓውና ምዃን ኢና ንፈልጥ ብብዙሕ ኣጋጣሚታት ብዙሕ መክሰብ ዝኸሰብናሉ ህጡር ሓውና እዩ ስለዚ ብኡ መንፅር ነዚ ኩሉ ኣብ ግምት እእቲና ብዓንዳ ርእሱ እውን ብህይወት ብገንዘብ ዝትመን ህይወት የለን ውላድና ውላድኩም እዩ ሓውና ሓውኹም እዩ ንሕና ኣሕዋትና ስድራ ቤት ኢና ኣብዛ ኣብ ስደት ክንበኣስ እንከለና ድማ የቕራ ክንበሃል ክንክእል ኣለና ካብ ኩሉ ኣነ ብጣዕሚ ተሕርቐኒ ነገር ወይ ከዓ ተፅለአኒ ነገር ንሕር ሃሊኻ ከምዚ ሰብ ከይተንከፈካ ገለ ትፀርፎሞ ቂምታ ትሕዘሉ ትቀያየም ገለ ሕድገታይ ትገብረሉን ንእሽተይ ጌጋ ይጋገሙ ነቲ ብዙሕ ዝገበሮ ነገር ንዑ ድምስስ ተብሎም ብኢህን ምሂን ክንረዳእ ዘይንኽእል ናይ ባሓቂ እዚ ኣብ ዓድና ዘለኮ ብጣዕሚ ደስ ዝብለካ ድኾነ ምግርጫው እንዳሕር ተፈጢሩ ንባዕሉ ይሽምጉልኻ ዓበይቲ መፂኦም ይሽምጉልኻ ዋ ዓገብ ትጋገለኻ ትጋገይለኺ ይብሉኻ ይዓርኩኻ ብጣዕሚ ደስ ዝብለካ ቅዱስ ባህልና ማለት እዩ ወለድሲ ይጎንሑኻ ዓገብ ይብሉኻ ንሕና ከዓ ደስ ዝብል ጠባይ ዝነበረና ኣብ ሕቑፎ ወለድና እንኮለና ኢና ኣብዚ ረእዩና በቃ ፋሉል ኮይና ኢና ኣብ ስደት ትሪእዎ ኣለኹም ህዝቢ ኣብ ቲክቶክ ክፃረፉ ውዕል ክቃተል ይውዕል ገለ ረእይዎ ስለ ዝኾነ እዚ ድሕረይ ዘሎ ቤተሰብ ብምልኡ ብንዳደኹን ምንዳቦኹን መኺሩ ዘትዩ ኣስተውዒሉ ንመጻእ ክኸውን ዝኽእል ስንቂ እንታይ እዩ ዝመስል ፍቕሪ ሕውነት ሰላም እንተዘይኮይኑ ካልእ ኣማራፂ ዘይብሉ ምዃኑ ስለ ዝተረድአ ነዞም ኣብ ርእሲ ውላድና ገበን ጌርና ኢሎም ዝስከፉ ዘለዉ ስድራ ቤት ብሚእቲ ምሕረት ንሃብ ከምቲ ንእግዚኣብሔር ኣብ ንልምኖ ምሕረት ሃበና ምሕረትካ ወስነልና ምሕረትካ ሃበና ኢና ንልምኖ ንሶሙን ይልምኑና ስለ ዘለዉ ምሕረት ካባና እንተ ደኣ ኮይና ምሉእ ምሕረት ንሃቦም ብዝብል ዘተ ተዘትዩ እቲ ባይታ ኣብ ምሕረት ይተወዲኡ ዘሎ ስለዚ ከምቱ ንሕና ምሕረት ኢልና ንኡይ ዘለና ብልእሽተይ ዓቕምና እግዚኣብሔር ከዓ ብገጅፍ ኢዱ ብገጅፍ ዓቕሙ ምሕረት ይኣዝዘልና ብዝኾነ እታ ቀንዲ መደበይ ክቡራት ኣሕዋት እዚ ቅዱስ ዝኾነ ባህሊ ክንዕቅቦ ይግብአና ጋር ነብሲ ዝበሃል ኣይብላዕን ጋር ነብሲ ማለት ሓጢኣት እዩ ጋር ነብሲ ምብላዕ ማለት ሓናቂኻ እዩ ዝኸውን ክቡራት ኣሕዋት ብፍላይ ከዓ ናይ ሃንደበት ምክንያቱስ ክቆትለይሉ ይኮነን ወፊሩ ብፍላይ ብናይ ሓደጋ ማኪና ገለሲ ክቆትለይሉ ይኮነን ካብ ገዝኡሲ እንጀርኡ ክምእርር ክሰርሕ ኢሉ ይወፅዩ ናይ ሃንደበት ግን መዓልትኻ እንድሕር ኣኺላ ብዝተፈላለዩ ምክንያት ደቂስካ እንከለኻ እውን ክትመውት ትኽእል ኢኻ ክቡራት ኣሕዋት መዓልቱ ስለ ዝኣኸለት ግን ብማኪና ገይሩ ካርመካ ይኽእል ወይ ከዓ ካርሞ ይኽእል ስለዚ ናይ ሃንደበት ክሳብ ዝኾነ ከዓ ወላ ሓንቲ በቃ ቂምታ ኸማን ክትሕዝ ንግዚኡ ምናልባት ክትሓረቕ ትኽእል ኢኻ ውላድካ ከቢድ እዩ ክቡራት ኣሕዋት ግን ክትጎድፎ እዩ ዘለካ ቂምታ ኸማን ክትሕዝ እዩ ዘይብልካ ጋር ነብሲ ገለ መለ እዚ ምብላዕ ዘይኮነሲ ቂምታ ንባዕሉ ክትሕዝ እዩ ዘይብልካ ዝብል ኣነ ብዝተረፈ ንሕና ብልቢ ንዓኻትኩም ኣመስጊና ኢና ፍጥረት ሰብ ብዝተፈላለየ መገዲ ይመውት እዩ ከመይ ኢሉ ይመውት ባዕሉ ፀዲፉ ይመውት ኣቃላይኣት ይመውት ሓሚም ይመውት ስለዚ ንሕና ኣብ ከምኡ ተወሲና ይተረፍናን ሜትና መማውቲ ግን
መዘና ካብ ነፍስና ንላዕሊ ዝኾንኩም ክቡራ ሰባት ስለ ዝረኸብና ነዚ ናታትኩም ኣገባብ ካይዳ ብምሉኡ ብምሕረት ኣዋጅ ዛዚምና ያልና ምናልባሽ ዝተርፈኒ ነገር እንተሃልዩ ተጸጊዑ ዝተርፍ ቃላት ኣይሰኣንን ኢኻ ወዲ ሰብ ተጸጊዑ ዝተርፍ ቋንቋ ክህሊ ስለ ዝኽእል ኣብዛ ጥቓይ ኣለዉ ሓወይ መምህር በየነ ወይ መምህር ስልጣን ሓዲኦም ክምልአልና እዮም ብዝተረፈ ግን ኩልና ብዝዳህ ዘለና ስድራ ቤት ብዓይኒ ሕውነት ብዓይኒ ፍቕሪ ብዓይኒ ሰላም ንረኣየኖ እዚ ጉዳይ እዚ ካብዚ ንላዕሊ ጽጉብ ነገር ከዓ የለን እምበር ወለድና ኣዝዮም ብሩኻት እዮም ብዝተፈላለየ ምክንያት እንድሕር ተቃቲሎም ኮነ ኢሎም ከማን ተቃቲሎም ነቲ ደም ንኸደቅሱ እንታይ ይገብሩ ጓልኩም ሃቡና ወድኹም ሃቡና ነመርዕዎም እቲ ደም መታን ክድቅስ ይበሃል ብኡ ከዓ ይድቀስ ረእይዎ መዓር ክንደይ እቲ ሕብረተሰብና ጭዋ ምዃኑ መዓር ክንደይ እቶም ወለድናሲ ደም ከም ዘይፈቱ ስለዚ ክንስዕቦ ይግበአና ብፍላይ እዞም ሓደሽቲ ወለዶ ኣብ ኤርትሪያን ሚድያ ኔትወርክ ኣቦ ኣለኩም ብሙሉእ እቲ ትሕዝቶ ስምዑ ኢኹም ኣነ ዘምፃኹ እቲ ኣገዳሲ ዝበልኮይ ኩላህና እውን ሸር ክንብሎ ይግበአና እዩ እዚ ቪድዮ እዚ ማለት እዩ ሙሉእ ቪድዮ ግን ኣብ ኤርትሪያን ሚድያ ኔትወርክ ኣቲኹም ረኣይዎ ስምዕዎ ተኸታተሎ ክቡራት ኣሕዋት ደጋጊመ ንዝሞቱ መንግስተ ሰማያት ይዋርሶም ንመላእ ስድራ ቤት ድማ እግዚኣብሔር ኣምላኽ ሙሉእ ምፅንናዕ ይሃቦም እዞም ሕድገት ዝገበሩ ወለዲ ድማ ናይ ብሓቂ ጭዋ ደቂ ጭዋታት እዮም እሞ ናይ ብሓቂ ዕድመን ጥዕና ንሃቦም ነቶም ውላዶም ዝሞቶም ድማ እግዚኣብሔር ኣምላኽ ሙሉእ ምፅንናዕ ይሃቦም ናይ ብሓቂ ብሩኻት ገዛ ኣምላኽ ይባርኮም በቶም ደቆም ድማ ክባረኹ ተስፋ ይገብር ክቡራት ተኸታተልቲ ብኻልእ ትሕዝቶ ብኻልእ መደብ ክሳብ ንረኸብ ሰላም ወሰናይ ቻው